السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله، الله سبحانه وتعالى نمد پریشد دمائي مدرس، الله نشتپت مدرس آکرت، الله سبحانه وتعالى نمد پریاسگل وسمنگل കടങ്ങളെ രോഗങ്ങളെ എല്ലാം അല്ലാഹു മാറ്റി തരട്ടെ. നമ്മുടെ മനസ്സിന്റെ മുറാദുകൾ അല്ലാഹു ഹാസിലാക്കി തരട്ടെ. ഒരുപാട് ഉമ്മമാർ ഉപ്പമാർ മജ്‌ലിസിൽ ദുആയിൽ എപ്പോഴും ഓർക്കണേ ചേർക്കണേ എന്ന് പറയുന്ന ഒട്ടനവധി ആളുകൾ, നമ്മുടെ ക്ലാസ് മുടങ്ങാതെ കേൾക്കുന്ന ഉമ്മമാർ ഉപ്പമാർ, നമ്മുടെ മജ്‌ലിസിൽ നിരന്തരമായി പങ്കെടുക്കുന്നവർ, അല്ലാഹു എല്ലാവർക്കും ഐശ്വര്യം നൽകട്ടെ, ബറക്കത്ത് നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരുടെയും ഖബർ റാഹത്തിലും സന്തോഷത്തിലും ആക്കട്ടെ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുൽ അല്ലാഹു പുറത്തു കൊടുക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാ, നമുക്ക് ഈ പരിശുദ്ധമായ രാവിൽ പ്രത്യേകിച്ച് പരിശുദ്ധമായ തിങ്കളാഴ്ച രാവിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഒരുപാട് ഇജാബത്ത് നൽകുന്ന, ബറക്കത്ത് നൽകുന്ന രാവാണ്. സ്വലാത്തിനൊക്കെ പ്രത്യേക പൂരിശയും സലാമത്തുമുള്ള രാവാണ്. അപ്പൊ ഈ രാവിൽ പ്രത്യേകിച്ച് നമ്മൾ ചൊല്ലേണ്ട അദ്ഖാറുകൾ, ചൊല്ലേണ്ട സ്വലാത്തുകൾ, അതാണ് നമ്മൾ പരിഗണിച്ചിട്ടുള്ളത്. അൽഹംദുലില്ലാ, ഈ പരിശുദ്ധമായ രാവിൽ ചൊല്ലേണ്ട പ്രധാനപ്പെട്ട ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ നമുക്ക് എല്ലാവർക്കും ഒന്നിച്ച് ചൊല്ലാം. ജദ്ദിദു ഈമാനകും വനവിറു ഖുലൂബകും വസയ്യിനു അൽസിനതകും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് പരിശുദ്ധമായ അല്ലാഹുവിലേക്ക് എല്ലാം ഏൽപ്പിച്ച് തവക്കുലാക്കി കൊടുക്കുന്ന, ഒരുപാട് കൂലി കിട്ടുന്ന, വിജയം കിട്ടുന്ന പരിശുദ്ധമായ ബൈത്തുകളാണ് ഇനി ചൊല്ലാനുള്ളത്. നമുക്ക് ഒന്നിച്ച് ചൊല്ലാം. نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله الله حاضري الله ناظري الله شاهدي الله معي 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 الله حاضري الله ناظري الله شاهدي الله معي
أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو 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 يا حنان يا منان يا ديان يا سبحان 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 الحمد لله تقبل الله الله സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ ഇനി നമുക്ക് പുണ്യ നബി സ്വല്ലല്ലാഹി അലൈഹി വസല്ലം മാതങ്ങൾ പതിവായി ചൊല്ലിയിരുന്ന നമ്മുടെ ഹൃദയത്തിൽ നിന്ന് ഈമാൻ ലവലേശം പോലും വ്യതിചലിക്കാതെ ഈമാനിന്റെ ആരോഗ്യം കുറയാതെ മരിച്ചാലും ഉറച്ചു നിൽക്കുന്ന ഈമാനായി നമ്മുടെ ഈമാൻ നിലനിൽക്കാൻ വസ്വാസികൾ ഒന്നും കേറി വരാതെ പ്രൊട്ടക്റ്റഡ് ആകാൻ നമ്മൾ ചൊല്ലേണ്ട അവിടുന്ന് പഠിപ്പിച്ചെന്ന ഒരു ദുആയാണ് നമ്മൾ ചൊല്ലുന്നത് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് കൽബറഞ്ഞു ചൊല്ല അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك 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 لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لك تكرك رنك كر الكر في كبدي تحكي موسك سكتا قلت لك الكلكا
كفاك ما بك فاك الكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تركيم سكسكة كلت لك الكلكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكلكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا تقبل الله الله സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ ഇനി നമുക്ക് ഈ പരിശുദ്ധമായ റബീഉൽ ആഖറിന്റെ ഏറ്റവും നന്മ ആഗ്രഹിക്കുന്ന ഈ പരിശുദ്ധമായ മാസം ഈ പരിശുദ്ധമായ രാവിൽ നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത് അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കളിൽ ഏറ്റവും വലിയ മഹാനായ കുതുബുൽ അഖ്താബ് അശീഖ് മുഹീദ്ദീൻ അബ്ദുൽ ഖാദിർ ജീലാനി ഖദ്ദസല്ലാഹു സറഹുൽ അസീസ് തങ്ങൾ കൊണ്ടുനടന്ന സ്വലാത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ നേരിട്ട് കണ്ടു ചൊല്ലുന്നത് പോലുള്ള സ്വലാത്ത് സ്വലാത്തുൽ ഹുദൂരിയ എന്ന് പറയാൻ പറ്റുന്ന നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹാളറത്തിൽ വെച്ച് ചൊല്ലുന്ന ഒരു പ്രഗൽഭമായ സ്വലാത്ത് ആ സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലാം الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي ادركني الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني قبل الله آمين يا رب العالمين الله പരിപൂർണമായി قبول ചെയ്യട്ടെ ഇനി പോരിശ്യാക്കപ്പെട്ട മറ്റ് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം എൻ്റെ കൂടെ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ല اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
في العالمين إنك حميد مجيد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الحمد لله تقبل الله آمين يا رب العالمين. الله പരിപൂർണമായി قبول ചെയ്യട്ടെ آمين يا رب العالمين. ഇനി നമുക്ക് സൂറത്തുൽ മുൽക്ക് പാരായണം ചെയ്യാം. എല്ലാ രാത്രിയിലും നബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നമ്മൾ പാരായണം ചെയ്യാൻ വേണ്ടി പ്രത്യേകം പറഞ്ഞു പോയിട്ടുള്ള ഒരു സൂറത്താണ്. അത് നമ്മുടെ മരണവും നമ്മുടെ ഖബറും നമുക്ക് വിജയത്തിലാക്കി എടുക്കാൻ വേണ്ടി മുഅ്മിനീങ്ങൾ മുഴുവനും മുടങ്ങാതെ ഓതേണ്ട സൂറത്താണ്. അത് ഈ കൂട്ടത്തിൽ ഓതാൻ കിട്ടുക എന്ന് പറഞ്ഞാൽ വലിയൊരു ഭാഗ്യമാണ്. അപ്പോ ആ സൂറത്തുൽ മുൽക്ക് നമുക്കൊക്കെ ഓതാം. എല്ലാവരും എന്റെ കൂടെ തെറ്റുകൂടാതെ ഓതാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا
ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيها وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير فقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين
فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم الحمد لله تقبل الله الله قبول سيئتا آمين يا رب العالمين إني نمك ഒരു فاتحة ودنم آ فاتحة نمك قولي إتان بيندي أدوار أبن نمنا مرشي بوي اللوري أكوطة دل ونن قوڑ ملا آدي ينام ربي الآخر المرن پتت بوي إلا سوالي هنگل مولي آكل معرفة هنگل أور نيتيا مهدي شيطان غلا پرتتج نيتيا آور نيتوڑ إلا ور الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين ارحم الراحماء الملك الجبار إرادة سيدا كرنا كرلا كرنا واردية يا الله ينجل أوديدم فرنجدم مرمجس قوديدم شليدم اللام نسيقر كنا رب پڑچون حبيبا محمد مصطفى صلى الله عليه وسلم تنگڑ پنی روضا شريف لیکتی کنا الله انبیاء کل اولیاء کل صالحین کل سودا کل زہدا کل اللہ خير علم سلاحين دالغل ننغڑ مرن پٹ بوئي مادا پیداکل وللپ ماري وللم ماري کانوان ماري پڑچوبنے وینڈ پٹ ور عائل واسغل محلت غار ننغڑ کلاسل ننغڑ مدلسل اکا پنگڑت پلرم قبرل پوئي ورلوند پڑچوبنے اولڈ کڑمبکار ننغڑ کڑمبکار پلرم قبرلان اللہوے قبرل ایک نیدند مثل ثوابن اتکن اللہ پڑچوبنے سادو کلائے ننغل کی جابت تورند نل
നൽകണേ അല്ലാ ഈ പരിശുദ്ധമായ രാവിലെ അല്ലാഹുവേ നിന്റെ റഹ്മത്തിന്റെ തിരുനോട്ടം ഞങ്ങളെ നോക്കണേ അല്ലാ പടച്ചവനേ നിന്നോടല്ലാതെ ചോദിക്കാൻ ഞങ്ങൾക്ക് മറ്റാരുമില്ല അല്ലാ അല്ലാഹുവേ നിങ്ങൾക്ക് അഫു നൽകണേ അല്ലാ മാപ്പ് നൽകണേ റബ്ബേ നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങൾ രോഗങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാ അല്ലാഹുവേ പല നിലക്കമുള്ള ശാരീരികമായ മാനസികമായ കുടുംബപരമായ സാമ്പത്തികമായ പല പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ഉള്ളവർ ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട് ദുആർക്കാൻ പറഞ്ഞവരിലുണ്ട് പടച്ചവരേ എല്ലാ പ്രശ്നങ്ങളും പരിഹരിക്കുന്ന റബ്ബേ ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരം തരണേ അല്ലാ അപകടങ്ങൾ അപകട മരണങ്ങൾ മാരകമാണ് രോഗങ്ങൾ പടച്ചവരേ ഞങ്ങളുടെ കുടുംബക്കാർ ഞങ്ങൾ മരിച്ചു കിട്ടാൻ കൊതിക്കുന്ന പ്രയാസപ്പെടുത്തുന്നൊരു വിഷമവും തരല്ലേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ക്ലാസ്സിലും മദീസിലൊക്കെ റബ്ബേ രോഗമായിട്ടും ക്ഷീണമായിട്ടും തിരക്കായിട്ടും മുടങ്ങാതെ പങ്കെടുക്കാൻ ഓടി വരുന്നവർ പടച്ചവരെ പറക്കത്തു കൊടുക്കണേ അല്ലാ രോഗങ്ങളുള്ളവരുടെ രോഗങ്ങൾ ശിഫയാക്കണേ റബ്ബേ പടച്ചവരെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ജീവിച്ചിരിക്കുന്നവർ മരിച്ചുപോയവർ പലരുമുണ്ട് റബ്ബേ സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാ സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഭാര്യ ഭർത്താക്കന്മാർ സന്താനങ്ങൾ വേണ്ടപ്പെട്ടവർ കുടുംബാദികൾ അയൽവാസികൾ പടച്ചവരെ ഖൈറ് നൽകണേ അല്ലാ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ അൻവാറെ ഫജറിന്റെ കുടുംബത്തിലും മജ്ലിസിന്റെ കുടുംബത്തിലും ഒരുപാട് മക്കളുണ്ട് റബ്ബേ പടച്ചവനെ ദുനിയാവിലും ആഹറത്തിലും ഖബറിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ റബിയുല്ലാഹറിന്റെ ആദ്യത്തെ വെള്ളിയാഴ്ച രാവിൽ റബിയുല്ലാഹറിന്റെ പരിശുദ്ധമായ രാവിൽ പടച്ചവരെ ഞങ്ങളുടെ തേട്ടം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ മഹാന്മാരാണ് ഔലിയാക്കൾ മഹാന്മാരാണ് സൂഫിയാക്കൾ മഹാനായ ശൈഖ് മുഹയ്യിദ്ദീൻ അബുദുൽ ഖാദിർ ജീലാനി തങ്ങൾ അടക്കമുള്ള ഈ പരിശുദ്ധമായ റബീഉല്ലാഹിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ ഔലിയാക്കൾ സൂഫിയാക്കൾ പടച്ചവരെ ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവട് അവിടെ ഖബറിലേക്ക് തന്നെ വിതിലത ആപത്തിച്ചു കൊടുത്ത് അവരുടെ പൊരുത്തവും ദുആയും മദദും ഞങ്ങൾക്ക് തുറന്നു നൽകണേ അല്ലാ പടച്ചവരെ ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങൾ ഇടപാടുകൾ ബന്ധങ്ങൾ ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങൾ ഞങ്ങളുടെ എല്ലാ ഹറക്കാത്ത് സക്കനാത്തുകളും പറക്കത്ത് നിന്റെ മഹദ് ഫദൽ കൊണ്ട് ഹബീബിന്റെ ഹക്ക് ജാഹു കൊണ്ട് തുറന്നു നൽകണേ അല്ലാ പടച്ചവരെ ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് സന്തോഷം സമാധാനം വിജയം നൽകണേ അല്ലാ പീഡിപ്പിക്കപ്പെടുന്നവർ ഏതു ഭാഗത്തുണ്ടെങ്കിലും വിജയം കൊടുക്കണേ അല്ലാ പടച്ചവരെ എല്ലാവിധ ഷെറുകൾ മുസീബാത്തുകൾ ഫിത്നാത്തുകൾ എല്ലാറ്റിനെ തൊട്ടും ഞങ്ങൾക്ക് കാവൽ തരണേ അല്ലാ നിന്റെ ഹിഫ്ദ് തരണേ അല്ലാ അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ എന്ന് ഉറക്കെ പറഞ്ഞിട്ട് മുഅ്മിനീങ്ങൾ മരിക്കുന്നത് പോലെ നെറ്റി ഉയർത്ത് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ പടച്ചവരെ ഞങ്ങളുടെ കൽവിൽ ഏതേത് നേരത്തും നിന്റെ ദിക്കറു ഫിക്കറു ശുക്കറാക്കണേ അല്ലാ പടച്ചവരെ നിന്നെ കുറിച്ച് ഓർക്കാനുള്ള നല്ല മനസ്സ് ഞങ്ങൾക്ക് തുറന്ന് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വന്നിരാണ് ഗുരുനാഥന്മാർ ഉസ്താദ്മാർ നീ സ്വർഗത്തിന്റെ പരിശുദ്ധമായ കവാടങ്ങൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ നിങ്ങളെ സ്വീകരിക്കണേ റബ്ബേ കബൂലാക്കണേ അല്ലാ اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات اللهم رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم
صل على جميع الأنبياء المرسلين، والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.